بلوچستان میں مارو بینکوں کی پالیسی، بلوچستان میں مارو بینکوں کی پالیسی، بلوچستان میں مارو بینکوں کی پالیسی، بلوچ نسل کشی، بلوچ نسل کشی۔ ڈاکٹر ماہ رنگ بلوچ کو، ڈاکٹر ماہ رنگ بلوچ کو۔ Release, release Doctor Mah Rang Baloch, release, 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 release BYC leaders. Release, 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 release. ظلم کے یہ ضابطے، ظلم کے یہ ضابطے، ریاست کے یہ ضابطے، ریاست کے یہ ضابطے، ریاست کے یہ ضابطے۔ اب بھائی بچانے نکلے ہیں، اب بھائی بچانے نکلے ہیں، ہم بہنیں بچانے نکلے ہیں، ہم بہنیں بچانے نکلے ہیں۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت، نعروں کی شکل میں، روڈوں پہ آ کے، روڈوں پہ آ کے، ماہ رنگ کی شکل میں، ماہ رنگ کی شکل میں، قومی راہشون کی شکل میں، قومی راہشون کی شکل میں۔ ذرا زور سے بولو، پہلے بھی سن لے، پہلے بھی سن لے۔ زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت، زندہ ہے مزاحمت۔ ماہ رنگ کی شکل میں، شہداء کی شکل میں، شہداء کی شکل میں، شہداء کی شکل میں۔ بلوچ نسل کشی، بلوچستان میں فیک انکاؤنٹر، بلوچستان میں فیک انکاؤنٹر، بلوچستان میں بلوچ نسل کشی۔ بلوچستان میں انفورسڈ ڈس اپیئرنس، بلوچستان میں مارو بینکوں کی پالیسی، بلوچستان میں مارو بینکوں کی پالیسی، بلوچ نسل کشی، بی وائی سی کے لیڈران کو، بی وائی سی کے لیڈران کو، بی وائی سی کے لیڈران کو۔ ظلم کے یہ ضابطے، ظلم کے یہ ضابطے، ظلم کے یہ ضابطے۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ۔ نعرہ بلوچستان۔ اب بلوچستان بچانے نکلے ہیں۔ ہم ظلم مٹانے نکلے ہیں، ہم سامراج کو کمزور بنانے نکلے ہیں، ہم سامراج کو کمزور بنانے نکلے ہیں، ہم سامراج کو کمزور بنانے نکلے ہیں۔ ظلم کے یہ ضابطے، ظلم کے یہ ضابطے، کی شکل میں، لاپتہ افراد کی شکل میں، لاپتہ افراد کی شکل میں۔ نعرہ، نعرہ، نعرہ بلوچ! نعرہ، نعرہ، نعرہ بلوچ! نعرہ بلوچستان! نعرہ بلوچستان! سنگتاں کمو دیما بیا شما۔ آپ تھوڑا سا آگے آ جائیں۔